masha Allah gudahan saas ayuu ku yahay keegii maanta aan sameynay waa 3 dabaq oo aan isku dhaweyn masha Allah tabaarakallah insha Allah walaalayaal waxaan rajaynayaa inaad ka heli doontaan fadlan hadda igu cusubtay subscribe ii saar asxaabtaadana la wadaag si uga faa'iidaystaan fiidiyowga hadduu ku cajibinay like ii saar insha Allah saas ayuu u egyahay masha Allah saas usoo go-aya asagoo dhan masha Allah assalaamu calaykum waraxmatullaahi wabarakaatu soo dhawaada walaalayaal maanta waxaan idin wadaa macmacaan oo la dhaho xaladaasaa maanta sameynaynaa insha allah waana sahlan yahay waxaa laga sameynayana guri walba way yaaliin insha allah marka haddaynta qalaadadii aan ku shiidi lahay buskuudka inta ii yaalo inta waxaa ii yaalo 4 xabo oo buskuud ah 2 jeeran kale ma isticmaali doonaa insha allah inta waxaa ii yaalo tushta ama kareemada macmacaanka lagu darsado waaye 2 xabo ah kakao kareem karamel waa kartoon dhan waaye marka qaybtan rabaa ka isticmaalaya qaybta hore insha allah 2 xabo aan isticmaali doonaa qaybta kalentana 2 kale iyo caano oo waa caanaha gasaca insha allah aan isticmaali doonaa marka hadda buskudkeeni ayaa inta ku ridanaynaa buskudka ayaa soo qaadanaynaa marka hore inta waxaa igu jiro subag ama zubdo aan soo dhalaaliyey waa iloobay inaan ku daro sharxitaanka markaad buskudkii hal baakada inta ku ridanaya marka hore budan ka dhigi doonaa insha allah hadana baakadkan shiidi doonaa laakiin marka hore baakadkan ii deeqaa marka kana shiidayaa waa isku soo noqonaya walaalayaal saas ayaan bud uga soo dhigay marka hadda saxanka ku shubanayaa saxanka uu ii diyaarsan yahay xabad 2 hadana shiidayaa marka ilaa 3 xabad aa u baahdo waa samaysan doonaa insha allah maxaa yeele saxanka ku samayn doona ayaa aada u weyn waa saxankaas waa ku gudinaya hadda insha allah qaybtii 2 hadana shiidanayaa xabadan gacantana ku sii jijibinayaa maxaa yeele xoogaa way ii dhibtay markaa shiidayay marka saas yeele geesuhu kala qabsanayaa marka si shiiditaanka igu sahlanaado marxabadaana soo budaynaya haddana isku soo noqoyna walaalayaal buskudkii xabada 3 ayaan soo shiiday waa taas waa ku darayaa iidana waa kaas maasha allah buskudkii soo wada shiitay hadda waxaan ku darayaa subagii insha allah qofka cayil rabina afaarahan wuu ka sikanaa waa lagu cayilaa fahamtay waa isku qasayaa kul indisba garsiyaalkaba saas ayaa isku qasaysaa ما شاء الله عرف صبغة صوصة يسكب قصينا هذا حان جوغنا بسكوت كي اي صبغة اوكليا بسكوت كي حان استعمال سدحب اوكاسا iyo 1 koob nuskiis oo subag aan isticmaalay saas u socod walaalayaal inuu isqabsadaa la rabaa
هذا سبقي يو بسكوتكي واسد حق لي هذا وصفايا ان شاء الله سيد لو طلق لغربا كدغايا صحن كان لسم دونا ان شاء الله صوص يا لينا هاي نكل كور مر مر ربو مد على دقايا أفضل نعكسته إن شاء الله صار لا يا مكان سم كذب خلاص يا لين هاي والس لك كيسين هيا ان شاء الله لين انا خوغي القطة أساسي ما كسر عليا، حطوا حنكشنا يا فريزر كا شو اسكو كي قبصه، طبعا دقيقة رافعة، انت اسمه حاسي سمي سنا يا، خيبت يلا باب أولو كوش بيلها إن شاء الله، يلا سعد ولا عليا، كسر أوجيتي وصل سمي، هذا حن ديار سينا خيبتي لبات عن ديار سينا إن شاء الله، مرحبا ريد حيو جروس دح بكيري وبيئة waxaan ku darsanayaa shan qaando oo caano ah oo aad u buuxda koo labo saddex afar shan shan saa u baahanahay waa saddex koob oo caano ah saas hadda saas ku tahay hadda caanaha gasaxaysan waxa isticmaali kartaa caanaha caadiga ah caanaha caadiga isticmaali kartaa tishofee xay sax maama hadda qolka aad aad maxaa aragta aad oo filka iska firsatid ya aniya saddex koob oo caanaha marka waxaan ku darsanaynaa saddex xabo oo kareem kareem ah meel ah insha allah la min bireri hada وصد حبه كوم لابو سيد أفر سيد لابو سيد سيكاب طول شح شح بها قولك آتي فيري إخلاص إيمان قولك إن ماما يلا حبيباتي أساعدك معاكم يساعدك أنا سمعين عين أول شيء أنا أخذ الماء يوتوب ولو دي دمو قلت بحر معي قلب ربتاري يا مشاكل معي كيان ربتا ماما ها مشاكل بسم الله كي كوبات ايا كشوبان ايا هدا اصحابتي واس كديري حوق على الربا ان اللي يساعد حوق مكحبت هذا هدا فرايا ان شاء الله الماوي في عنتا عند كذا لو ذا اقول لكن مركا ضبح وشرحها وإخصائيان ما هي وحكة لما أهم مرة كلا بو يساعدان ويركر يعني عن تذا لك هاد دذا لهاد دويا دذا ربا إن الكلفة إذا يسنو إن شاء الله سو مالي محمد ربا إن الكلفة إذا يسنو ربي إلهي إدمو من كوفة إيقا بهان يكن نسيك عن أشرحو مركا تدح ذي كوب وعانها هيك سدح باكر وكريم كريم الأح أيام قدر صدي وحاكلوا قدر سنة يا إن شاء الله لبقى عنده أد وبحدة وكاكاو أح كدمنا دبكا لصاري دونا إن شاء الله نصا قدر سنة يا مركو حاكلوا قدر سنة يا سكر قياس تبعي انتو صايا تنكينا يا إن شاء الله حنقدر سنايا
سكر نص كوب وحير اسكر ريبايا ان شاء الله داس اسكر ريبايا نص كوب كي ادار تكو درسو ادار اسكو سي يري قف بس وجعل لي هاي مكا دي كان ولا خيا مكا ولا دكا اسلا سعر الدورة ان شاء الله مكا استحق بشو هي دكا اسلا سعر هيا الدكة سو صار يا واسي ولاقة يا إن شاء الله ولاقتان لقى مجوجين هيو إلا إيكا سكر كريسو وكاس دبكة أصلا صاري سفي على سكر حق ريا مك الدكة سكر كرايا ساس الله ولاقة يا إن شاء الله ولاقتان لقى مجوجين هيو سو نقصه وعونا ليهان وكاسة سكر كرتي وحير أيه أوليون وصي قصينا إن شاء الله إلا إنه سكر كريسو هير كروي يجاريسو طوي صوب بالوضع إني سكر كرتو وجدين وجدين ما شاء الله أسكسو نغنو ونالي شكولاتة ديني وإي سكر كرتي هير كروي يجاريسو وطاس هرکار روی ای کرته. این حتی حس کرد سنایا حال بکت آبش کده. ای کریم داس از کسوسی دایا، انشالله. این تن از کسوسی دایا، ای وحی رو کن آیا کرد سنایا، انشالله. انتان عايز كشي دايا وصون قوينة ولا ليال وصو شيتي وصو درسنا يا حد ان شاء الله خلاص يا اسكو قصايا اكبر شوية ان شاء الله وحير هاد انت نقول لي ساعة وحير مرك السوق بسطو خيب تيست حد عن هاد الصمي سنايا ان شاء الله ماشا نقول لي ساعة ان شاء الله واسكون قوينا ولا ليال واتاس وجدين ما شاء الله ورواي وحير وحانو لي مقيب تيست حد سوصو نقش وعا ولا ليال عندي هي معلش هاد انوا خيبتي لبات وحانكو درسنا يا مكورو وحوا سدح كيري وقلو عانا قدرسنا يا شرقان تعالى لابو سدح أفر شن شرقان تعالى وحال قدر يا سدح باكت أوكالي وأه كريم كراميل أه سيدي لواي سيدي هو أبن لغوضة يا إن شاء الله لكن مكان لغوضة يا كاكاو هذا ورقة إني عبان مو أخذت إن شاء الله سدح كوب عانو شن قاندو سدح كوب بيو شن قاندو عانو سدح باكت أو كريم كراميل إن شاء الله وأسكسو كرنا يا هدنا سكرتي غيب كرت أيام قدر سنينا ساس لو ما دلنا أبو حيلة غير هذا
نص كوب سكر ان شاء الله دبكه سارية نحكي سكر كرة عيد شاي ان شاء الله هذا اسكو حسيس في عن مركه دبكه سارية ان شاء الله اسكو سو نقطو عن ونو سكر كري قيب سدحات او جديد هذا كان ونو دغاي حال رواساس مخي كعانتا لغو دهو إنو سنصور رائعين أو جيدين مركة هادانة وحان سميسان هنا سيدي كوي هور ليلة هادانة إن شاء الله إن بسم الله حان كل دايا إن بوسكوت كي خيبتي إيه هاتي شيء ذا إذا نور لبات إن شاء الله أسوي شيء ذا وكاس أسوي أكيا ما شاء الله تبارك الله حتى ربتت قلادة ذا وين إسكولو شو إسكولو شيت ذا ربتت إن غير كان أنا خيبة يو غير تأسك شيء ذا يبه دارت هالمال أسكو جينيسا وأنا أسكو شيء كرتا إن شاء الله وأسكو دري وأسكو قصي وجيدي هذا نكرك وشو بايا إن شاء الله بسم الله سوا سوا كل ولا وشو بكرام على مالهم بسم الله الرحمن الرحيم قاندا أوريكايا عشان سوسن إيجاد دوليلينين وكاس ما شاء الله وصوت ما استرني انتو حير هفت هرقاع كبحي أسوغينا كده بسم الله الرحمن الرحيم أنا بيقى نحسي مركة ثانة خرافايا نص ساعة كده بنا التلاجة دانقلنا يا أنفن جيركا لابا ساعة وتكدب أيا صوت بحنا يا شاء الله وأصل أركدونا ولا ليال إلى السعودة وكاس ما شاء الله وإسقب سداسني هذا ثلاجة انقلينا يا وكاس ثلاجة انقلينا يا واسكو سو نقونينا لبا ساعة كدب ان شاء الله مركز اركينا سيدي نوب سو بحو الى سعود ولا ليال ما شاء الله حال دي نساس اي نوب سو بحضي مركز ثلاجة كسو بحيي هذا وفرينا ان شاء الله الى سعود ولا ليال ما شاء الله تبارك الله وكاسس اي نو سو بحداي قرص فغان مركا دو حن كنسلينا كاكاو ير او كر او قرخلين ان شاء الله كاكاو هدا نو كينايا كادو حسو قات عن ميركا سير حن كشغنايا كاكاو محمد بنكات شادة ماما ها شادة في يد سكر ما كاكاو ها سكر كاكاو صح هذا وجرينا ولا ليال وكاس كاكاو ينك دوش كاكاو شبني وجرينا بسم الله لبس عدد ان تلاجد كدافي اما في الجير كدافي
ما شاء الله تبارك الله. صوص ايه نوع صباحي؟ ما شاء الله كاس. وكاس الريال صاص ان كصبح ما شاء الله تبارك الله. ان شاء الله وحرجينا يا انك هلي دونتون فضلا داكيشان لايك شير سبسكرايب ان شاء الله اصحابتين اللي وذاقة ان عشر كان ما تسأيونه اقاي وانه مركلة يا عشر كلا وعصب ان شاء الله سلا سعد وعن